آؤٹڈور بوتگیں۔ قصہ کہانی وڑ وڑیں بوتگ۔ نوں باز انچیں قصہ کہانی کہ نوں مئے ذہن کار نہ کنگا انت۔ چین نہ کنت۔ ایون اسٹوڈیو توکا۔ اسٹوڈیو توکا مارا اے گوشگ بوتگ کہ بھئی نوں وائنڈ اپ ما نشتگیں۔ ہمدا کندگی جوکی مذاق بوتا، ایشاں گتا۔ ہمے ریکارڈ کتا۔ ہمے ریکارڈ کتا، جسٹ مذاق۔ مذاق واسطہ۔ من حیران بھئی پرچہ ریکارڈ بوتا۔ یار پدا شمارا پیش داشتا۔ پدا پیش داشتا کہ جسٹ آپ جوکو۔ جوکو واسطہ۔ یار روچی من یاد ہی ما نشتاں دا اسٹوڈیو توکا نوں شما گپا در کنے۔ یہ مردم ہے یار۔ اسٹوڈیو توکا منی بلوچی کریزی بوتا۔ ہاں۔ نہیں، بلے جوانیں چیزے سر۔ بالکل کریزی۔ ادا من نشت اسٹوڈیو توکا بھئی انو وائنڈ اپ ہیں۔ بلوچی گانے ایشاں جت۔ بلوچی گانے جی من پاد کو سسر کا لگتن۔ ایشاں بزاں کہ ریکارڈ کو۔ ریکارڈ کو۔ پدا اسپیشلی جنرل منیجر ہم پر لوٹائیں۔ اچھا۔ آ یہ پہ شری ہو کہ ڈاکٹر صاحب تو یک بلاہیں ٹیلنٹڈ مردمے۔ مطلب اچھا، انچیں سچویشن یک فیمیل آرٹسٹ گوں بوتا۔ آئی بکل آنیر شتا۔ آنیر چلتا۔ آئی آنیر شتا۔ اچھا۔ منی محمد اللہ بیٹ۔ مطلب تئی ہمیشی کیا پہ جوکا میں تو پاد اتکا، تئی جذبہ پاد اتکا۔ مطلب انچو زیادہ نہ نو۔ ڈاکٹر صاحب، نو اگر ڈائریکٹر ترا بوشن پہ ڈرامہ توکا بہر زورے ایز اے ایکٹر، ایز اے کردار۔ ساری اتکگوں ادا من۔ پیریں مرد کردار۔ ساری اتکگوں ادا من آفر بوتا من نشتگوں۔ دو شپیں، دو روچ تو من برگانا۔ ہما ریڈیو اتکو نا ٹی وی ءَ۔ باز جوان۔ جی شرپداراں، سیف اللہ کوسو چہ صحبت پورا، کریم بخش جیکب آبادا، محمد رابی چہ ملیشیا، سید قمر عباس چہ ملتانا، محمد حفیظ چہ بکرا، غلام رسول، عرفان علی نوحانی، حبیب ملک، خلیل ملک، علی رحمان، شما درستانی منت کہ شما رنگی بولان مجلس ءَ چارگا ئے، وتی ہیال لیکہ دارگا ئے۔ نوں ما ڈاکٹر تئی نیمگا رویں، تو ہوں یک دراجیں مدتے ءَ ٹی وی ءَ ہوں کمپیئرنگ کتا، ریڈیو ءَ ہم کتا، انچیں واقعہ ءَ مئے شرپدار اشکنوک زانگ لوٹاں۔ جی۔ نیوز ہم ونتا، ترجمہ ہم کتا۔ منا یاد ہے، ما چونکہ اسٹوڈنٹ اتاں، بی ایم سی ءَ چہ ادا آگے واسطہ صحب ءِ سرا مارا دگہ وسیلہ نیستا۔ ما بس ءِ سرا اتکم۔ ہاں، گڑا ما 7 بج والا بس ءَ کہ ہستے، ہمے گروری والا بس ءَ 7 بجا سوار بوتا۔ یک روچے شاید ما واب کپتا یا چون بوتا، منی صحب ءِ 8 بجا پروگرام ہے۔ من اودا چمانا پچ کو، آئی تو دیر بوتا، جلدی جلدی بس ءَ ما آ ٹائم ءَ بس کہ استیں منان چوک ءَ چہ گوست دیما شتاں۔ ما ادا ایر اتکوں، نوں 10 منٹ پش کپتاں، من چمنا چہ تچگ شروع کو۔ ادا ما اتکو ڈیوٹی آفیسر خبر نہیں عارف قریشی ات یا رفیع صاحب کے ات، اے پدا سخت اتاں کہ بھئی تو کجا ئے، تو تئی پروگرام ہے، اے شبزن پروگرام ادا سٹارٹ کو، یک لمبا دراجیں سوتیا کو۔ ہچ آئی اناؤنسمنٹ نہ کو، ایشا ادا ٹیپ چلائیں کہ ضرور کیت۔ بس ما اتکا سر بوتا، من گوشت مطلب ریڈیو پدا موبائل زمانہ کہ تو حال بدیے۔ ہچ ہچ وڑیں چیز نیست ات، بلے آ صرف یک مردم یک دومی اعتماد سرا کہ بھئی اے مردم چون جلدی کیت۔ دگہ یک رندی ما ادا پروگرام کمپیئرنگ کنگا تو درمیان نیوز اتکا۔ آ ٹائم با منیر احمد جان کہ استی the news وانت۔ مئے شریں اسکالر ہے۔ منیر احمد جان نیوز وانگا ہے، ما کی دیاں آرا، السلام علیکم، پدا کنفیوز بھی شاید لیٹ ہے مسئلہ۔ پدا ما کیا پچ کنا، پدا سلام علیکم، سے رندا آئی بزاں نیوز ءَ سلام دات۔ پدا ما گوشی تئی وجہ چی درا بوتگا۔ تو اے ڈولیں گونڈ گونڈیں واقعہ بوتگا۔ جی شرپدار، لازم ریکارڈنگ پروگرام دوران زندگی حصہ بہراں، اے ہم قصہ تو لازم پیش زمانگ ءَ مردم وتی سرگوست و حال احوال بیان کتگ، پدا اے افسانہ و ناول و ڈرامہ مختلف شکل اتکگ، قصہ و وش انت گوشدارگ و آنی توکا یک کلوہے ہم است، آئی توکا تاہیر و تاثیرے است، تو اے بابت ءَ الم ءَ ما گیشیں گپ جنیں۔ ڈاکٹر عمر صاحب، انچو کہ ما گوشت کہ تو انو ترا موقع برسی تو شما کار نہ لوٹاں، بلے اے ہارٹ فن ڈرامہ چچو اہم ایں، پرچا کہ 25 سال ءَ پد پدا تھیٹر ہم اسٹارٹ بوتا و نوری نصیر خان ءَ و انو سے چار روچ ءَ پد ہنی شے مرید ڈرامہ ہم اسٹیج بوگا ایں۔ اے وڑیں ہارٹ، اے وڑیں ادارہانی بوگ، پرچا اے ہم زندگی یک مستریں و اہم تریں بہر ایں کہ مردم دزگٹ ہم بی و تخلیق و ساچشت ہم دیما کاری و انٹرٹینمنٹ ہم بی، مردمانی انٹریکشن ہواری بی۔ اے چچو المی ایں مئے چاگرد توکا جی۔ اے چن راج صاحب، ما زیادہ بحث کت نہ کنیں کہ پرچہ من چدان چہ کہ شتوں تربتا، ما ٹوٹل ڈیٹیچ بوتوں۔ نوں اودا ہم کوہنیں سنگت منگت کسے آتک نشت، لیکن پدا آ ماحول نیستا، انوائرمنٹ نیستا، چیزی فیملیز فیکٹر ہستاں۔ بلے ایشانی بوگ چنچو اہم ایں؟ اے سک ضروری ہے نا، ما وتی گپاں کہ مشی ما باید ما بکتیں۔ بکتیں۔ بلے شمئے انچو کہ ما اے دوران کہ توکا تربت ءَ وڑیں پلیٹ فارم نہ بوتا، کیچ ءَ نہ بوتا۔ ما کہ آ ٹائم ءَ توکا اتاں، ما کم از کم ٹیلی ویژن پروگرام یک اسٹیج ءَ گوں سر کو بلوچی ءَ۔ نوں باید ما کنٹینیو بکتیں۔ مئے سنگتاں کنٹینیو بکتیں۔ باید ما مرچی بکنیں۔ ما انوں اتکگوں ادا، انوں شما منا دماغ ءَ چو چو کنگا ما ترا آرگ لوٹیں، ما شتو ڈرامہ پدا۔ ریسائیکل بوگا۔ پدا تی شوق ادا چی بوتا، چی بوتا، مرچی ما اتکگاں ادا۔ نوں من زانی کہ ادا مئے سنگت کے کے ادا بوتگ۔ ہاں، بازیں بوتی۔ اچھا، ما یاد ایں ما ڈرامہ ہم لکھتا۔ بلے مئے ڈرامہ انچوش کچک کسہ جا، اچھیں ڈرامہ تاں اے پدا تئی مئے پروڈیوسر نہ زرتاں۔ مئے کہ ڈرامہ ما لکھت تئی منیر، نہ؟ منیر منیر عیسیٰ۔ منیر عیسیٰ۔ آ ڈرامہ جست ایش کہ بھئی جنکی بچکی سور بیت تو وقت یا جاگہ باں اے باں چک نہ بی، نوں مئے علاقہ ءِ مردم آئی چین افسانہ یا نا۔ ڈراماٹائز۔ سلو کوئی شواو۔ تجنو۔ بھئی سور کن، سور کن۔ اے ما ڈراماٹائز کو۔ ڈراماٹائز کو مشی اینڈ پوائنٹ ادا بھئی جنک ہمے گپا گوشی کہ تو گوشے چک نبی، من مردین مر سور کن، من گوشی بک چک ترا نبی، من چی بکن؟ باز جوانی۔ بلائیں کلوہے، پیغامے۔ اے ایشاں نزو۔ دگہ یکی ما ہمے کہ تو کچکی قصہ جا، ما یک ٹائٹلے داتگ، پیریں مردے نشتہ درچکے چیرگا۔ انچو لگی کہ اے مردارا چہ معاشرہ چی نفرت ایں۔ انچو نفرت ایں حدا وادم۔ بلے اے کچک کہ کیت ایں ادا، اے چمد وتی اردانی توکا چنڈی نان کشی کچکر داں، کچک ہر وھد ہر وھد کیت ایں۔ پدا نوں ایشی بیک گراؤنڈ من دا کہ اے چو بوتا، چی بوتا، چی بوتا، ایشرا ظلم بوتا، زیادتی بوتا، ایشرا نفرت ایں چہ انسان ءَ۔ درچک چیرا کفتا۔ پدا ایشی اینڈ پوائنٹ من داتگا کہ جست تی گژن نہ۔ آ کتام گژن لاپیں، اے مردم گژن لاپیں۔ پدا اینڈ پوائنٹ من نانے داتگا چورو برزا چو چو۔ نوں من نانے سرا تی سجیں کریکٹر و ایش و آ، اے بے ایشاں۔ نہ زرت۔ ایشاں چو زورے۔ ترا مطلب ایشاں سک باز ما چی گوشنت، چی گوشنت، تی دل بڈی کنگے بدلا تی دل ءَ را پروشت۔ اے تو سک ہمیشہ ڈرامہ نے بارو دل بڈی نہ بو۔ باز جوان۔ لکھگے۔ جی، شر ترا مجلس دیما روان ایں تو ما مجلس